ضمت القائمة الموسعة التي استدعاها مدرب المنتخب الجزائري جورج ليكنز أسماء كانت مستبعدة من قبل، أسماء عديدة من ضمنها رامي بن سبعيني يحتمل جدا أن يكون ضمن المشاركين في موعد الجابون. مراسلنا حسين بوصالح والتفاصيل في سياق التقرير التالي. بعدما أدرجت أسماؤهم في القائمة السوداء للاتحادية الجزائرية لكرة القدم، ها هم اليوم يعودون من جديد إلى حضن المنتخب الجزائري ولو ضمن القائمة الموسعة للخضر، استعدادا للمشاركة في كان الجابون 2017. الحديث هنا عن لاعب ران الفرنسي رامي بن سبعيني وربيع مفتاح مدافع اتحاد الجزائر، فهذا الأخير عاد للمنتخب بسبب ما يقدمه من مستويات حسب متابعين. كما مفتاح ربيع يستاهل، يعني عنده بلاصتو في l'équipe A، parce que ما عندناش un arrière latéral. مفتاح يستاهل يعني haut la main، وانا نظن باللي مازال لاعبين au moins واحد 3 ولا 4 joueurs واحد اخرين vraiment يستاهلوا يكونوا في القائمه. الشارع الرياضي الجزائري تباينت آراؤه حول أسباب استدعاء اللاعبين المبعدين وعودتهم في هذا التوقيت بالضبط، فبين الاعتراف بقدرات هذه الأسماء وحاجة المنتخب لتدعيم بعض المناصب، اتفق الجميع على أن تكون مصلحة الخضر فوق كل اعتبار. على كل حال، اللاعبين هذو اللي عاودوا عيطوا لهم يعني شيء ايجابي، لان عندهم امكانيات وبينوا في الفريق تاعهم، كما بن سبعين في فريق ران في البطولة الفرنسيه، ومفتاح غني عن كل التعريف ما شاء الله، يعني مدافع لا باس به. العودة هذه تقدر تمد الثمار تاعها، وانا نقول لك، انا راني نهضر معاك نخاطبك كي الفريق الوطني راح تكون عنده مقابله la prochaine fois، الا كانوا changاوها بهاد اللاعبين اللي راهم راح يبدلوهم، يكون فيها changement، نقدر نقول لك الرصيد يكون مليح. ما عندوش الخيار، parce que عندنا نقطة ضعف في l'axe في الدفاع، عندنا من الجهة تاع اليمنى، ما عنده حتى خيار. انا نشوف ربيع مفتاح مدافع عنده l'expérience، الخبره. في الحقيقة الفريق الوطني حاليا يحتاج إلى إعادة النظر في أشياء كثيرة، من بينها استدعاء اللاعبين الذين كانوا لهم مستوى في وقت معين، وكذلك البحث عن القدرات المحلية في الفرق الجزائرية. في انتظار إعلان القائمة النهائية المعنية بنهائيات كأس أمم إفريقيا 2017 بالجابون، سيكون التنافس على أوجه بين اللاعبين، خصوصا العائدين منهم، للظفر بثقة ليكانز. بحسب متابعينا، فإن القائمة الموسعة للاعبين والمعلنة من قبل البلجيكي جورج ليكانز مفتوحة على كامل الاحتمالات، ولو أن الظروف هذه المرة تحتم عودة بعض الأسماء، وهذا من أجل إيجاد حلول خصوصا على مستوى الدفاع. حسين صالح، بين سبورتس، الجزائر.